Evar baş Xwedê we pîroz bike. Em hûr û giştî nîsxahê hêj Încîl Mette. Em kes ji ayetê yekê de bixwînin heta ê 80. Em kesakin çû Mesîh bo însanê wê bi nexweşiyên şelel ketibî çû vera kar kir. Em ke bixwînin ji ayetê yekê de ثم ركب يسوع القاربة وعبر البحيرة راجعا إلى بلدته كفرناحوم. مسیح لسفینه نشت و د آوه چه گشت منطقه خو نویگنده کفرناحومه. فجاءه بعضهم يحملون مشلولا مطروحا على فراش، فلما رأى يسوع إيمانهم قال للمشلول. هنا کاتن یکی مشلول بگندی را بی سرانه تخت و پاش جی مسیح و مشلول و بشلل کاتی دید. فلما رأى يسوع إيمانهم قال للمشلول اطمئن يا بني قد غفرت لك خطاياك. فدبرجي مسيح بوي مشلول را و بشلل کاتیه وی را گوت گو خما ماخه گناهتا مغفراندن. فدورد هم دبینن یعنی ایمانه و انسان ها چقاسا خوش بی، چقاسا او به مسیح ایمان کربین، چقاسا ناش دلی خود به مسیح ایمان کربین. فهاتن آیات دیدی مروه دبی فجاءهم بعضهم يحملون مشلولا، يعني هنا كاتن یکی بشلل كثير راكرن دست خو، يعني باشه حاول ده جماره على فراشن، يعني نو نو کی سر تختی کی و راكرن و دبنش کرا دبنش مسیح را معنی مسیح وی شفا که. فمسیح جیل و داره چکر جگنده را گناه گنده غفر کرن. آیت سسیه نه هنا دیدیه دیدیه این جماره حاول ده یا بنای قد غفرت لك خطاياك. فمسیح و داره نه او شفاء کر بل گناه گنده شفاء کرن. فقال بعض الكتبة في أنفسهم، كتبة وند يهودي وند شيخ دار وند شريعات خواندن نوف عبد گوتن إنه يجدف، إنه عبو بنوف عبد خی إنه تشتي شاش هوا ده إنه چو يعني تكية تواره گناهه وی بشلل کتی تغفر که خود تنه گناه مرا تغفرینه، اما ت انسانه که یعنی جمعونا و انو کی اونا نزانن إنه خدای مسیح ده و وی کاری ده که. وأدرك يسوع ما يفكرون فيه. مسيح بيست نانو بيست مسيح زاني أو نوب تفكرن. فسألهم لماذا تفكرون بالشر في قلوبكم؟ گو خير وين بتشتي ناخوش شر يعني دلي خود وين تفكرن. ما هو الأسهل أن يقال قد غفرت لك خطاياك أما إن يقال قم وامشي؟ گو کجانا نچاتنه، کجانا سهله، کجانا نچاتنه انه واره گوتن انه اببم گناهتا هاتن غفراندن لابطارم رابو بمش. فامزانن انه هر جمار چاتنن و اپر انه یک واره بطربه گناهتا هاتن غفراندن خلاص انه تکی عرب خدا را بیزت مر هاو اپر چاتنه و اکید ادشی چاتنه یک بشلل کتیه تو ورا به راب بمش انه تو معجزه چه که هاوشی چاتنش ما انسان را. ولكني قلت ذلك لكي تعلموا إن ابن الإنسان على الأرض سلطة غفران الخطايا. قوموا وأنا كيكر مقنا هاوي غفران قوم أنا وين زانب إنه أز سلطة بمرة هاي إنه أز كونم قنا أو حريكي إنه بغفرين إنه على الأرض إنه سر عرضي قشتكي كده هاري مسيح كونه قنا هاي إنسانه بغفرين لا أما دلي جن ياد خوزه وكي تشوفنا و وی شللی کتی دینانه سر تخت تیننج مسیح را. فهو ایمانک پر مزنه وانه ایمانه خواستدی سد و مسیح کرین و کنه معجزه درا چکه. عندئذ قال للمشلول قم احمل فراشك واذهب الى بيتك. باشه به وی مشلول را گوت و را به تشتی خو کم هفک فراشک تختی خود در یا خو کم هفک و هر ماله خو. فقام و ذهب الى بيته. باشه را به چی مال باشه شفاء بی يعني هن گناه گنده غفراندن هن گنده نقش شلل خلاص کرد. فلما رأت الجماع ذلك استولوا عليهم الخوف. اشتي ملات وانا دي ترسين وهافكية ومجدوا الله الذي أعطى الناس مثل هذه السلطة. و وكده بين رومات دون خدا نوفي خدا معزن كرن خدا يعني شكر كرن انه الذي أعطى الناس مثل هذه السلطة انه وقت شو انه وصل تا خدا دوی مسیح بره. فهم دبینن انه خدا به هر یکی را کار ده که در باسی مسیح بی هات وید کار نکرن خطایا غفر دکرن. Î meşlûl ji erdê ra dikir digot rab her mala xwe gendi şîfa dikir û ekîd milet jî tawliye Xwedê şikir dike ser vê tiştê nû tiştekî honokî dayî gendiya li ser erdê. Bi hev Yesû el-Mesîh em timî hewl didin Xwedê digên dide û bi me re kar dike. Mesîh gunehê eşxasa dixefirîne. Mesîh ê nexweş gendi şîfa dike. Pir tişta dike Mesîh. Lê ema dilî te dixwaze. Tu hur û dilî xwe pê de ê bi te re jî mucîza çêke. Ê gunehê te jî xefir ke. Lano wî heqê gunehê te dan li ser salîbê. Eger tu îman kê Mesîh ji ber te vatî salibkirin û royê sê robî ezman û heyatek ecer dayî te, tu xilas dibê. Ema te serî xwe hişk kir, te ricam ser hişk. Hev Mesîh erê hev vî hirû ser şîfa el meşlûl me xwend erê. Bes etowa pir xweş î dixwaze încîle bixwîne ser xwest reqem dide bişîne û em ê bi hev re deng kin kitabê em kanin bi giyagînin Mesîh pir ji te hez dike.